تراكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو هذا إن شاء الله غادي ندير واحد ريزومي صغير على ليلوا نيوتن، وغادي نديرو واحد لابليكاسيون بالنسبة لهذا الدرس هذا ديال ليلوا نيوتن. ألوغ غادي نبداو على بركة الله. بالنسبة للريزومي عندنا دو بوان اللي غادي نتطرق ليهم مهمين بزاف، جوج ديال الحوايج. بخومي بوان، النقطة الأولى اللي هي لي بروجيكسيون، خصنا نكونو كنعرفو نديرو لي بروجيكسيون. البروجيكسيون سورتو لو بوان في يعني في كاع لي كا، ou l'action de plan incliné fait les cas, c'est vrai. Ou après, quand je fais les équations horaires, qui fait que je les équations horaires, les lois de Newton. Alors, on va dire, d'abord, les projections. On va dire, d'abord, projection de point. Projection de force point. Mais c'est le point, le mouvement rectiligne. Le mouvement rectiligne est dans deux cas. On va dire, وهاد لي دو كا خاصكم نتوما تحفظوهم، ساهلين بزاف، فيهم شي حاجة صعيبة صراحة. كاينة بخوميييغ كا كيكون عندنا لو بلون انكليني واحد لونغل الفا، ولا كيكون عندنا بلون اوريزونتال. صحيح، نكونسيدير هذا هو لو كور لي غادي نديرو لو بروجيكسيون، هذا هو لو كور اس، وهو هذا لو كور اس. Ça y est, donc le point qu'on a fait le centre d'inertie, yani le point d'application qu'on a le centre d'inertie, qu'est-ce qu'on vertical passant par G, descendante, yani qu'est-ce qu'on laisse le tête, c'est-à-dire P. La même chose ici, carrossement vertical, carrossement vertical, vous voyez ici, alors il y a un vecteur P. Alors, je vais dire projection d'alors, il faut qu'on ait des repères. Vous savez, on va choisir repère. N'est-ce pas? Il y a un horizontal. On va faire le même. Il y a un X, Y ou un Y. On a l'axe Y. Mikangolo force. Mikangolo projection d'une force, c'est-à-dire qu'on a deux composantes. Composante sur x, px, composante sur y. Alors, on a la projection de p sur l'axe x. Projection de p sur l'axe x, a vecteur, il est perpendiculaire à la voie de l'axe, projection d'irle sur l'axe, c'est 0. Alors, projection de p sur x égale à 0. Ou projection d'irle à l'autre axe, qui est le P, qui est le nit, qui est le plus ou le moins. Il y a un plus ou le moins. Qu'est-ce qu'on a de moins? Donc, elle a moins avec le sens de P, le vecteur P opposé à l'axe Y. Alors, on va dire que les projections. Il y a des projections. Il y a exercice fait le plan horizontal. La projection de P, on va dire PX0 ou PY moins P. Dis-moi. صافي خذو من عندي ديما ما عمرهم كيتبدلوا. رانا دابا ملي كيكون عندنا لو بلون انكليني بواحد لونغل الفا، لونغل الفا اللي هي هادي، هادي اللي كيكون فيه شويه ديال الخدمه. ناخذ لاكس، لاكس كيكون باراليل لو بلون انكليني، هذا لاكس اكس كيكون باراليل بلون انكليني. كيما كنعرفو ايغريك كيكون بيربونديكولار ايغريك ا اكس. On va faire projection de P sur l'axe X. On va faire projection de P. Projection de P. Projection de P sur X. Projection. Projection orthogonale. On va trouver le vecteur. Alors, on va faire PX. L'angle alpha, qu'est-ce qu'on toujours y a de l'angle alpha? Après, on va faire projection sur l'axe Y, ou on va faire projection sur l'axe Y, on va trouver PY. Il y a des PY, qu'est-ce qu'on descend dans la tête? Il y a PY. Ou qu'est-ce qu'on a de l'angle alpha? Il y a de l'angle alpha. Quelqu'un nous a dit qu'il y a un angle opposé. Bien. Alors, on va faire le vecteur P. Qu'est-ce qu'on a? Deux projections, PX et PY. Px, qu'on voit ici, c'est l'opposé de l'angle alpha. Mais qui connaît l'opposé, on va utiliser sinus.
صافي ملي كيكون عندي لوبوزي هنا كنستعمل سينوس الوغ غادي ندير لي بوتينوس لي هو بي سينوس الفا صافي هادي خاصي مثلثين راكم عارفينها ومي غادي ندير بروجيكسيون دو بي هاد بي هي هادي لي بلفير غادي ندير لا بروجيكسيون سور ايغريك تعطيني هاد بي ايغريك هاد بي ايغريك هي لادجاسون د لونغل الفا المحادي د لونغل الفا و اوبوزي د لونغل مع لاكس ايغريك الوغ غادي تجينا موان بي كوس كوس الفا صافي الاخوان موان بي كوس الفا عاوتاني حتى هنايا ملي كيكون عندي لو بلون انكليني توجور دائما دائما كيكون عندي بي اكس كيساوي بي سينوس الفا و بي ايغريك كتساوي ناقص بي كوس الفا دائما كاينه واحد الحاله وحده اللي كيكون عندي هاد لو كور كيكون عنده موفمون اسوندونت كيكون طالع الا كان هاد لو كور طالع كيكون الروبير هاد الروبير اكس كيكون طالع للفوق الا خديت الروبير طالع للفوق غادي تجينا هنايا موان غادي تجينا هنايا موان الوغ هنايا الوحيد الحاجه الوحيده اللي كتكون عندي هنايا تقدر تكون هنايا بلس تقدر تكون هنايا موان تقدر تكون هنايا بلس تقدر تكون هنايا مو فوقاش تكون بلس فوقاش تكون مو فوقاش كتكون بلس مي كيكون لو كور نازل وكيكون هاد لاكس نازل الا كان فوقاش كتكون عندنا هنايا مو الا كان هاد لاكس طالع الفوق خديناه طالع الفوق وكيكون هاد لو كور هذا كيكون لو موفمون ديالو كتكون طالع الفوق صافي فيغ لو الوغ هذا بالنسبه للبروجيكسيون ديال الفيكتور بي وحنا كنعرفوا كو فيكتور بي كيساوي لينا ام فوا جي ولا انتونسيتي دو بي إيغرا إمجي هادي معروف دابا حنا سالينا بروجيكسيون دو بي غادي ندوزو لبروجيكسيون دو إر هاد إر هي اللي كنسميوها لاكسيون دو بلون سوا إنكليني سوا المهم أوريزونتال حتى هاد إر حتى هاد إر الإخوان فيها جوج حالات كاينين جوج حالات مكاينينش تلاتة ألوغ شحال هما اللي هادو اللي غادي ندير دابا تبعين معايا ياك الوغ الحاله الاولى هي افيك فروتمون دوزيام كا سون فروتمون كونسيدير كو هذا هو لو كور وهذا لو كور صحيح دونك اون ا دو بوسيبيليتي بروميير بوسيبيليتي غادي ندير هنايا افيك فروتمون وهنا غادي ندير سون فروتمون مزيان افيك فروتمون سون فروتمون هاد لا رياكسيون ار الا كانت عندنا سون فروتمون هاد لا رياكسيون ار كتكون بيربونديكولير مع لاكس كتكون بحال هكا كتكون بيربونديكولير مع ماشي لاكس مع لو بلون هادي ار صافي اما بالنسبه لهنايا كتكون opposé mais le sens de mouvement je sois j'ai le sens de mouvement ou voilà. Alors R allez comme bhal haka ya hadi ya R صافي كتكون انكليني alors غادي ناخذ روبير هذا هو لاكس اكس هذا لاكس اكس هذا اي La même chose ici, elle est x, elle est y. Mais qui connaît un frottement, qu'est-ce qu'on a dit, l'angle est là, elle est là, après, et qu'est-ce qu'il y a l'angle de frottement. Ça fait. On dit que l'on a une projection. Alors, mais qui connaît un avec frottement, tu m'as dit, bon, mais qui connaît un avec frottement, qu'est-ce qu'on a dit, R. عندها دو كومبوزونت ار اكس ار اي لا ميم شوز ici son frottement ار سي ار اكس اي ار اي هنايا son frottement son frottement صحيح دونك الى درت البروجيكسيون دو ار نبدا بهادي افيك frottement الى درت البروجيكسيون دو ار سور لاكس اكس ها هي البروجيكسيون دو ار سور لاكس اكس غادي نلقى هاد الفيكتور هذا الفيكتور هو اللي كنسميوه ار اكس هذا هو اللي كنسميوه ار اكس صحيح غادي ندير بروجيكسيون سور لاكس اي غادي نلقى هذا الفيكتور اللي طالع الفوق كنسميوه ار اي مزيان
وهاد rx هاد rx راه هو rn rt بلوتون rt وهادي نورمالمون rn هادي rt وهادي rn صافي الوغ هانتوما تبعوا معايا درت البروجيكسيون دو r سور x عطاتني هاد rt هاد rt لو سونس ديالها كون فوايي ici سي لو سونس اوبوزي دو x مي كيكون عندي سونس اوبوزي الوغ rx غادي تكون هي موان rt مي كيكون عندي افيك فروتمون ياك و ry هي هادي ry ry لو سونس ديالها ميم سونس افيك لاكس y الوغ غادي تكون ry هي rn هاد rt هي اللي كنسميوها موان بوتيت اف هي اللي كنسميوها فروتمون صافي هي اللي كنسميوها فروتمون الوغ توجور حتى هادي عمرها ما كتبدل توجور يعني انا فين نكون كنقرا لي دوني دي لي لونسي دي ليكزيرسيس كنسطر على لي موكلي الا قال لي افيك فروتمون هادو هما لي بروجيكسيون خصهم يكونوا عندي في دماغي سون ديمونستراسيون خصني نحفظهم صافي سون ديمونستراسيون هادو ار اكس كتكون كتساوي ناقص ار تي اللي هي موان اف و ار اي هي ار ان ندوزو دابا سون فروتمون سون فروتمون كيما قلنا قبيلات هاد ار هادي بيربونديكولار على اكس اكس مي كتكون ار بيربونديكولار على اكس اكس كتكون سور اكس سي زيرو صافي حيث بيربونديكولار وعلى لاكس y هي rn اللي كنسميوها كومبوزونت دو كومبوزونت دو رياكسيون نورمال هادي كومبوزونت دو رياكسيون طونجونسيال هادي كومبوزونت دو رياكسيون نورمال طونجونسيال وهادي نورمال صافي الاخوان الا بغينا نحسبوا لانتونسيتي دو فورس لانتونسيتي دو لا فورس لينا فورس فورس r الا بغينا نحسبوا لانتونسيتي دو فورس r الا بغينا نديرو r غادي تجينا هي rt او كاري بلس rn او كاري صافي هنايا غادي تجينا r ايغال rn علاش لان هنايا عندنا rt ايغال 0 في سون فروتمون حتى هي توجور توجور كتكون عندنا 0 صافي كتكون عندنا 0 هنايا نبغي نزيد لكم واحد اللعيبه اللي كنسميوها لونغل دو فروتمون لونغل دو فروتمون وهاد لونغل دو فروتمون كتكون عندنا غير مي كتكون عندنا افيك فروتمون سون فروتمون ما كتكونش عندنا لونغل دو فروتمون كتكون كتساوي 0 وحتى الكوفيسيون دو فروتمون كيكون كيساوي 0 الوغ لونغل دو فروتمون كتكون هي هاد لونغل اللي عندي هنايا كتكون ما بين ار و ار ان هي هادي كتكون ما بين ار و ار ان هادي الا بغينا هاد لونغل دو فروتمون كنحسبوا هاد كوفيسيون دو فروتمون اللي كيساوي لينا طونجونت في اللي كتساوي لينا ار تي سور ار ان هادي غولاسيون هل فود روتونير خصنا نحفظوا هاد العلاقه هادي ديال الكوفيسيون ولا طونجونت دو فروتمون ولا لونغل دو فروتمون لونغل دو فروتمون هي في لونغل دو فروتمون هي في وهادكا كنسميو كوفيسيون دو فروتمون كنحسبوا بلا غولاسيون ار تي سور ار ان ار تي كنعرفوها هي موان اف صافي بقات لينا لا فورس اف لا فورس اف كتكون واحد لا فورس كيلكونك فورس مثلا القوه ديال مثلا شي واحد كيجر شي حاجه صحيح كتكون لاكسيون ديال لا كورد سور داك لو كور اس اللي كنكونوا كندرسوه دونك قلنا بي وقلنا ا وغادي نشوفوا دابا لا فورس لا فورس اف هاد لا فورس اف دونك نورمالمون كتكون بحال هكايا سواء كيكون عندك اوريزونتال ولا انكليني دونك حاله وحده يعني بحال بحال سواء اوريزونتال سواء انكليني وهو كيسهل عليا وكيعطيها لي باراليل مع لاكس كيسهلها كيعطيها لي باراليل مع لاكس كتكون داك لا فورس اف دايره بحال هكايا الوغ لاكس اكس غادي يكون هو هذا هذا هو لاكس اكس لاكس ايغريك غادي يكون هو هذا بروجيكسيون دو فورس اف دونك عندها اف اكس وعندها اف ايغريك اف اكس غادي تكون هي بلس اف واف ايغريك غادي تكون هي 0 علاش حيت هاد اف كونفوندي افيك لاكس اكس بويسكو كونفوندي افيك لاكس اف لاكس اكس الوغ غادي تكون هنا بلس اف وهاد اف بيربونديكولار ا ايغريك مي كتكون بيربونديكولار الوغ 0 صحيح دونك اول حاجه في هاد الريزومي هذا كيما قلت لكم غادي نطرقوا لدو بوين بروميير بوين هما لي بروجيكسيون هاد لي بروجيكسيون خصكم تحفظوهم كاينين جوج ديال لي فورس لي مهمين كاين بي و ار اللي كيتعاودوا بزاف الوغ بي فيه جوج حالات سواء كيكون عندك بلون اوريزونتال هادو هما لي بروجيكسيون ديالو 0 ناقص بي سواء كيكون عندك انكليني بواحد لونغل الفا هادو هما لي بروجيكسيون ديالهم بي سينوس الفا بي كوس الفا يعني توجور كتكون عندي موان بي كوس الفا وبالنسبه لهاد بلوس و موان قلت لكم الا كان هاد لو كور نازل
كتكون عندي بلوس بيسينوس الفا. الا كان هذا لو كور طالع الفوق عنده موفمون اسوندون كتكون عندنا موان بيسينوس الفا. بالنسبه لاكسيون دو بلون سوا انكليني سوا اوريزونتال يعني افيك فروتمون لا سون فروتمون يعني لا رياكسيون اللي كنسميوها لا رياكسيون. الا كانت عندك افيك فروتمون هذا هو الديسان اللي كنديرو ياك وهادو هما لي بروجيكسيون ار اكس كتكون توجور هي ناقص ار تي ار ايغريك هي ار ان صحيح. الا بغيت لانتونسيتي كندير ار كتساوي غاسين ار تي او كاري بلس ار ان او كاري. الا كانت عندنا سون فروتمون كتكون ار اكس ايغال ا زيرو ار ايغريك كتكون هي ار ان. الا بغيت لانتونسيتي كندير ار ايغال ا ار ان حيت ار تي كتكون كتساوي زيرو. هنا ما كيكونش عندنا كوفيسيون دو فروتمون وما كتكونش عندنا لونغل دو فروتمون حيت لونغل دو فروتمون كتكون ما بين ار و ار ان. اما بالنسبه لا فورس اف غالبا كتكون هكايا كتكون كونفوندي مع لاكس اكس الوغ بروجيكسيون ديالها هي بلس اف 0 بلس اف سور لاكس اكس و 0 سور لاكس واي صحيح. الوغ هادي هي بروميير بوين اللي غادي نشوفو في الريزومي. دوزيام بوين غادي نشوفو لي زيكواسيون اورير. دوزيام بوين في هاد الريزومي سي ليتود دو موفمون ريكتيلين اونيفورمومون فاريي ام ار يو في. فوقاش كتكون عندي موفمون ريكتيلين اونيفورمومون فاريي مي كتكون عندنا لاكسيليراسيون كونستانت. L'accélération, je n'ai pas l'accélération, la définition de l'accélération, c'est la variation de vitesse en fonction du temps. Tarayur sera bien à la net zemel. Had l'accélération, l'unité d'yal à mètre, seconde moins 2. Had l'accélération, je kètse ouilina karalaka, a kètse ouilina yé dérivé de vitesse par rapport au temps. Dit v sur dt, had y alaka, d'yal l'accélération, je n'ai qu'un rafou had l'alaka hadi. مزيان. دابا كنهضر على لا ناتور دو موفمون. لا ناتور دو موفمون الا كانت عندك موفمون ريكتيلين موفمون فاريي خاص تكون لاكسيليراسيون كونستانت صافي. خاص تكون لاكسيليراسيون كونستانت. انا بغيت ندخل معكم في التفاصيل داكسيليراسيون كيفاش كنلقاو لاكسيليراسيون اكسيتيرا. المهم دابا كنعطيكم لي غولاسيون اللي غادي نخدموا بهم يعني ريزومي عاد غادي نديروا ابليكاسيون صافي. الوغ ا ايغال ا كونستانت غادي ندوزو دابا ليكواسيون اورير. ليكواسيون horaire de vitesse. L'équation horaire de vitesse, il a brina l'kawa, gadi dire primitif d'yel had, d'yel had l'équation li a égale à constante. Mais gadi dire le primitif, d'yel had a, li a l'accélération kat sewe constante, gadi l'ka had l'équation, hait le primitif d'yel a y a v. V de t égale à t plus V0. Had l'équation s'en hafdoua. Had V hi a l'vitesse d'yel dak le corps. V, Vg de t égale l'accélération. T hi a l'instant t ou V0, c'est vitesse initiale. Vitesse initiale. Alors, f'li question maintenant, mais qui voulait calculer la vitesse. Mais il voulait calculer la vitesse automatiquement. Had imchil had l'équation, hit had l'équation horaire de vitesse. فهمنا كنمشي اوتوماتيكمون هادي وهادي كتسمى هي فيتاس فينال وهادي فيتاس انيسيال. نعطيكم اكزومبل مثلا واحد السي غادي ديبلاصا من لو بوين ا فيغ لو بوين بي. غادي يبدا ديبلاسمون ديالو من لو بوين ا فيغ لو بوين بي. داك لو بوين ا اللي غادي يبدا بها لو موفمون ديالو غادي يبدا بواحد الفيتاس في زيرو اللي هي في ا سيتادير. انتما غادي ندير لكم واحد الشيما سامبل. هذا ديبلاسمون دو ا فيغ بي هادي هي فيتاس انيسيال. هادي انيسيال الوغ غادي يبدا لي واحد الفيتاس انيسيال اللي هي في زيرو. الوغ هادي في زيرو هي في ا وغادي يوصل لهنايا بواحد الفيتاس اللي هي في بي. هاد في بي هي فيتاس فينال. الا بغيت نحسب الفيتاس ديالو في هاد لو بوين بي غادي ندير في بي ايكال ا فوا تي بي بلس في ا. علاش تي بي؟ حيت تي بي هي l'instant li kiwsel biha le corps lhad le point B. Ça fait l'instant de passage de corps S au point B. Mais ghadi yowsel lehnaya, ghadi yowsel bwahed l'instant li hiya tb. Alors, dak tb katkoun عندنا ولا كنكونو خرجوهم شي ايكواسيون واحد اخر. ليكواسيون المهمه اللي عندنا هنايا من بعد مي كنمونطري وحتى كنمونطري ان عندنا موفمون ريكتيلين وموفمون فاريي كنبينو بان ا ايكال ايغال ا كونستانت كنخدم بهاد ليكواسيون هادي ديال الفيتاس كنسمي ايكواسيون اوغ دو فيتاس. دابا غادي نشوفو ليكواسيون horaire, l'équation horaire de mouvement. L'équation horaire de mouvement, x de t égale 1 demi, et c'est le primitif d'il a dit, at au carré plus x plus pluton v0 fois t plus x x0.
صحيح. alors هذه كتغوبريزونتي لي لابسيس اكس وكنستعملوها بور كالكولي لا ديستانس هذه كنستعملوها باش كنحسبوا لا ديستانس مي كيقول لك باغ اكزومبل كالكولي لا ديستانس ا بي كالكولي لا ديستانس الا بغينا نحسبوا هاد لا ديستانس باغ اكزومبل ا بي ديما كنشوف هاد اكس هادي هي لابسيس ديال بوزيسيون في ليطا فينال ديالو اللي هي اكس بي ايغال ان دومي ا فوا تي هي لانستون مي غادي يوصل لو بوان بي هي تي بي او كاري بلس في زيرو هي الفيتاس انيسيال اللي هي في ا فوا تي بي بلس هاد اكس زيرو هي البوزيسيون فينال لابسيس بوزيسيون initial pluton هادي initial هاد x0 هي ديال initial هاد x0 هاد x0 اللي هي xa ينتهى لوتر كوتي غادي تولي عندنا xb مو xa انغال ان دومي atb او كاري بلس v1 فوا tb وهاد xb مو xa سي لا ديستانس ab وكنحسب لا ديستانس ab الى كانوا عندي هاد لي غروندور صحيح Alors, moi, j'ai une équation horaire pour calculer la distance. Pour calculer la distance, on va dire application, pour faire mon bien, qui fait que je vais les équations horaires. Ça fait l'équation. Ou, moumkin, il y a une courbe. Moumkin, il y a une courbe. Donc, la courbe qui est la variation de vitesse, la variation de vitesse, en fonction de temps. Ou qu'est-ce qu'on a de la variation de vitesse en fonction de temps? Qu'est-ce qu'on suit? Soit fonction affine ou la fonction linéaire. Fonction affine, c'est-à-dire on a dit qu'on a V0. Alors, on a des fonctions affines. Donc, V de T égale à T plus V0. V0, il y a la vitesse de l'équipe dernière. Ça fait l'échouen. Ou il a pris une accélération 1. L'accélération, qu'est-ce que représente la pente. Alors, on va dire V2 moins V1 sur T2 moins T1. On va dire deux points. Premier point, il y a, on va dire projection 1, on va dire le cas V2, on va dire projection 1, on va dire le cas T2. C'est vrai? Alors, on va dire le deuxième point, il y a, on va dire V1, on va dire projection 1, on va dire le cas T1. On va dire l'application numérique, on va dire le cas la valeur de l'accélération. وهادشي كامل الا كانت عندنا موفمون ريكتيني انفورمومون فاريي وكيفاش دابا الكيسيون هو كيفاش نمونطري ان عندنا موفمون اكسيلر عندنا موفمون ريكتيني انفورمومون فاريي كنمونطريوها بلا دوزيام لوا دو نيوتن دابري لابليكاسيون ديال دوزيام لوا دو نيوتن اللي كيقول لك لا سون فورس اكستيريور ايغال ا ام ا جي les forces extérieures كنديروا داكشي اللي درنا قبيلات في البروجيكسيون اكسيتيرا وكندير البروجيكسيون sur l'axe OX, غالباً كندير projection, ماشي غالباً, دائماً, باش كنلقى A, باش كنلقى A, كندير projection sur l'axe OX, باش كنلقى A, نولي نعاود, إلا بغيت نلقى A, كندير projection sur l'axe X, حيت toujours, هاد الخاصية تعقلوا عليها, في الموفمون ريكتيلين, كنهضر على الموفمون ريكتيلين, l'accélération A, تاهي عندها, تاهي راها فيكتور, عندها دو كومبوزونت, AX, AY, AY ديما زيرو. ديما و ax كتكون هي a الوغ الا بغيتي تقلب على هاد ag الا بغيتي تقلب على هاد ag فين خصك دير بروجيكسيون خصك دير بروجيكسيون سور لاكس او اكس خصنا ندير بروجيكسيون سور لاكس او اكس الوغ كندير بروجيكسيون سور لاكس او اكس وكنلقى لاكسيليراسيون كونستانت كنلقى لاكسيليراسيون اي كونستانت صافي الوغ جو ريبيت بور هاد les smiths ou had les mouvements had ou had les équations horaires plutôt les équations horaires la première équation horaire pour calculer la vitesse car on va vg de t égale à t plus v0 ou la deuxième équation pour calculer la distance x de t égale à 1 demi à t au carré plus v0 t plus x0 il est égal par exemple calculer واحد l'instant t نقدر نستعمل هذه على حساب لي دوني صافي ou il est égal par exemple calculer la vitesse ومشيت استعملت هذه وما كانش عندي l'instant t كنخرج l'instant t من هنا صحيح جو ريبيت الى قال لك كالكولي لا فيتاس دو بوان مثلا دو فيتاس دو كور اس او بوان بي او باساج او بوان بي كنمشي كنستعمل هادي غادي ندير بحال هاد الطريقه هادي اللي قلت لكم غادي ندير في بي ايغال ا تي بي ا تي بي فوا في بلس في ا الى ما كانش عندي هاد تي بي الى ما كانش عندي هاد لاستون تي بي كنجي كنخرجها من هاد ليكواسيون هادي صافي وهادشي كامل غادي نديروه في لي زابليكاسيون الوغ بالنسبه للوا نيوتن يعني عندنا دو بوان
Deux points اللي هما مهمين بزاف هاد لي لوا دو نيوتن. بروميير بوين شفناها هي لا بروجيكسيون, خصنا نكونو كنعرفو ميتريزو مزيان لي بروجيكسيون. دوزيام بوين هي هاد لي زيكواسيون, خصنا نكونو كنعرفو نستعملو هاد لي زيكواسيون صحيح. الوغ دابا غادي ندوزو لي زابليكاسيون ديال لوا دو نيوتن. غادي ناخدوكم ابليكاسيون اكزام 2017 نورمال بي سي. دونك على بركة الله غادي نبداو تصحيح هاد لابليكاسيون, تصحيح هاد الامتحان الوطني. Donc, on se propose de l'étude dans cette partie, le mouvement du centre d'inertie d'un skieur avec ses accessoires sur une piste de ski. Un skieur glissé sur une piste de ski consiste par deux parties. Il y a deux parties. Première partie abélie inclinée l'angle alpha, deuxième partie liée horizontale. Ça fait les données. G égale à 9,8 mètres secondes moins 2. Attends, là, la masse de le skieur et ses accessoires égale à 65 kg. L'angle d'inclinaison alpha égale à 23. On néglige la résistance de l'air. Premièrement, étude de mouvement sur le plan incliné. D'abord, on va dire son haraka de la jisme adar à l'al-moussawa qui m'a kangoulou l'moussawa l'ma'il bizawi alpha. On étudie le mouvement de centre d'inertie du système G, consistant de skieur et ses accessoires dans le repère AIG lié à référence terrestre, considéré comme galilien. Le système S se met en mouvement sans vitesse initiale, donc qui est sans vitesse initiale. Voilà, il déplace le point A sans vitesse initiale, c'est-à-dire VA égale à 0. Depuis le point A, confondu avec G à l'instant T égale à 0, origine des data. Et obtenir de la phrase, il y a Mouhima. جدا كيقول لك بان هاد لو كور ولا هاد لو كور يعني السكيور ولا لي اكسسوار ديالو على انستون تي ايغال ا 0 على انستون تي ايغال ا 0 كاين في لو بوين ا ولو بوين ا هي لوريجين ديال لوريجين ديال روبير سيتادير على انستون مي كتكون عندنا على انستون تي ايغال ا 0 كتكون كيكون سميتو لو سيستيم كيكون في لوريجين ديال لابسيس كتكون عندنا اكس 0 ايغال ا 0 صحيح. Le mouvement de G se fait suivant la ligne plus grande pente du plan incliné AB. Le contact entre le plan incliné et le système se fait avec frottement, donc un frottement avec frottement. La force de frottement constante F égale à 15 N. Très bien. Alors, premièrement, en appliquant la deuxième loi de Newton, montrer que l'équation différentielle vérifiée par montrer que l'application en appliquant la deuxième loi de Newton, montrer que l'équation différentielle vérifiée par la vitesse V de mouvement G s'écrit sous la forme dv sur dt égale g sinus alpha moins f sur m. Ça y est, donc, على بركة الله غادي نديرو دوزيام ابلي غادي نديرو دوزيام لوا نيوتن ياك ولا سيدي بلاتي غادي نديرو سيستيم ايتيدي الاولى سيستيم ايتيدي شنو مول سيستيم ايتيدي كاين بيلون دي فورس كاين شوا دو روبير شوا دو روبير je n'ai 9 systèmes étudiés. Système étudié qui est skieur. Et ces accessoires, il y a le Hanra des Mardourel. Skieur. Bilan des forces, qui est le poids. Oui. Qui est une réaction. Réaction R. Choix de repère, qui est le repère galilien A. IG. Ça y est, qu'en dirons d'après la deuxième loi de Newton. Hachisel, il a qu'on a deux points liés. Le résumé, maîtrisons bien par l'application de la deuxième loi de Newton. Je suis la deuxième loi de Newton. La somme force extérieure. MAG. Je mets les forces les kinés, on va les deux. Kin P, Kin R, égale MAG. Mais quand on se l'a dit,
كنبقاو حاصلين واش غادي ندير بروجيكسيون سور لاكس اكس ولا بروجيكسيون سور لاكس ايغريك. الوغ هنايا غادي نرجعوا لهنا ليكواسيون اللي طلب منا. ليكواسيون اللي طلب منا فيها دي في سور دي تي. شنو كتغوبريزونتي دي في سور دي تي؟ دي في سور دي تي راه هي لاكسيليراسيون ا جي. شنو قلت لكم على ا جي؟ فيما يكون عندي شي ايكواسيون ولا يقول لي كالكولي اولا مو ولا ديتيرميني لا ناتور دو موفمون وبغيت ندير لا دوزيام لوا نيوتن خاصني ضروري ندير بروجيكسيون سور لاكس او اكس. ا جي هي اوتوماتيكمون لاكس او اكس. الوغ اون فا فير بروجيكسيون سور لاكس او x. غادي ندير بروجيكسيون سور لاكس او اكس بير غادي تولي بي اكس ار ار اكس. كنحيد لي فيكتور ايغال ا ام ا اكس. ايوا دابا هنايا الاخوان غادي نشوفوا داك لو ريزومي اللي هضرنا عليه ياك ونشوفوا واش غادي ينفعنا ولا ما ينفعناش شي حاجه. الوغ هنايا كاينين جوج ديال الاحتمالات. الا كنتي فاهم مزيان لي بروجيكسيون يعني غادي ترسم لي بروجيكسيون غادي مزيان ما تلقاش مشكل. ما تعذر عليك انك تفهم غادي تحفظ غادي تحفظ داكشي اللي قلت لكم في البروجيكسيون. الوغ بويسكو هنايا عندنا بي عندنا لو بلون انكليني عندنا لو بلون انكليني ولو موفمون غادي تكون ديسوندونت نازله. الوغ بي اكس غادي تكون هي بي سينوس الفا. وبويسكو عندنا هنايا افيك فروتمون كون فوايي سي الوغ ار اكس غادي تكون موان اف ايغال ام ا اكس. صافي ديمونستراسيون ديال هادشي هي هادي هو لو بلون بي. هيا ماشي لو بلون بي هل لا فورس بي غادي تكون دايره بحال هكا هي هادي بي. غادي نديرو بروجيكسيون سور لاكس اكس هي هادي بروجيكسيون نلقاو هاد بي اكس هي هادي. الوغ هادي هي لونغل الفا هاد بي اكس هي لوبوزي بيسكو كتكون عندنا لوبوزي سيتادير سينوس بي سينوس الفا. بالنسبة لا رياكسيون غادي تكون هاد لو بوان طالعة هكايا انكليني le sens opposé sens mouvement qu'on dit projection sur l'axe x. Donc il y a dit petit f votre petit f opposé à l'axe x ça fait donc la p sinus alpha moins f égale à m a g. On a calculé le bon on qu'on couche à la m d'ab had per g m g sinus alpha moins f égale m a g. On va diviser par m m g sinus alpha sur m moins f sur m égale à ag. Simplifier m à m, on va dire g sinus alpha moins f sur m égale à ag dvg sur dt. Alors, on a maintenant l'équation différentielle qui nous demande de solver. On a solvé. Ça fait l'équation, c'est là, il n'y a rien de simple. On a solvé l'équation différentielle. Maintenant, on va passer à la deuxième question. 1, 2. Deuxième question. 1, 2. Quel cas il dit, la solution de cette équation différentielle s'écrit sous la forme V de T égale BT plus plus C. D'abord, on va dire les équations horaires. Déterminer les valeurs B ou C. C'est le cas B ou C. Pour trouver V, pour trouver B, ماشي V, pour trouver B, غادي ندير الديريفي ديال هاد ليكسبرسيون د V سور دت. ديريفي د C, زيرو واحد كونستونت, ديريفي ديال B, T هي B. صافي؟ إيوا عندنا هنا دابا دي في على دي تي هي بي ياك. وعندنا ديجا دي في سور دي تي هي جي سينوس ألفا موان إف سور إم. ألوغ هاد بي هي جي سينوس ألفا موان إف سور إم. ديرو لابليكاسيون نيميريك. لابليكاسيون نيميريك كالكولاتريس خصاتكم بالدوغري وردو البال هنا الله يرضي عليكم. كالكولاتريس خصاتكم بالدوغري. ألوغ جي هي 9.8 ياك فوا سينوس سينوس لونغل ألفا اللي هي 23 ياك موان إف اللي هي 15 قسموها على 65 كتعطينا 3.59. لونيتي ديال بي متر سكوند موان 2. علاش درت لها متر سكوند موان 2؟ حيت نورمالمون هاد ليكواسيون ديفيرونسيال اللي عطاونا لمن كتشبه كتشبه ليكواسيون اللي خاصني انا نكون حافظ اللي هي ا تي بلس في زيرو. هاد بي هي لاكسيليغاسيون وهاد سي هي الفيتاس انيسيال. صافي هاد بي راه هي لاكسيليغاسيون هاد بي راه هي لاكسيليغاسيون ا جي.
حيت اصلا ها هي اجي شنو كتساوي اجي هي هاد ليكسبرسيون هادي اللي هنايا او ميم طون هنايا راه هاد ا راه هي هاد بي راه كتغوبريزونتي لنا اكسيليراسيون اذا حنا داكشي اللي درت لنا يونيتي متر سكوند موان 2 وهاد سي كتغوبريزونتي لي الفيتاس انيسيال الوغ هضرنا على الفيتاس انيسيال درنا انك فيتاس انيسيال بالنسبه لهذا راه سطرنا عليها سون فيتاس انيسيال بيسكو سون فيتاس انيسيال سي تادير في 0 في ا ايكال 0 الوغ سي سكون كتساوي 0 حنا غادي نمونطريها بسميتو طريقه واحده اخرى بو تروفي سي سي غادي نحسبوا ليماج ديال 0 في 2 0 نغومبلاسي ب 0 غادي تجيني ب فوا 0 بلس سي ايكال في 0 هي الفيتاس انيسيال اللي كتساوي لينا 0 صافي دونك هادي مشات بقات لينا سي ايكال 0 متر سكوند موان 2 صافي اخوان احنا جاوبنا على هاد الكيسيون ان دو ساهل ما فيش حتى شي بروبليم كيسيون ان 3 Question 1-3, Kassidi, déduire la valeur de TB, l'instant de passage du centre d'énergie G par la position B avec une vitesse VB. Alors, où est-ce que j'ai un VB? Attends, il y a VB qui est 90 km par heure. Elle est en train de mètre par seconde. Mètre par seconde, on dit le tsein. Quand on se met à la tlasa, facile à 100. Ça fait, on va dire tsaïna, tsaïn, facile à tsaïna, chi 25, je crois. 90 قسمو على 3.6 غتعطينا 25 وي 25 متر باغ سكوند الوغ هادي اول حاجه شنو هو الكيسيون خاصنا نستوعبوا الكيسيون هاد سكيور غادي يبدا من هاد البوزيسيون 1 سون فيتاس ان انيسيال على سون تي ايكال 0 يبقى غادي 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 كيتزلق مع راسو حتى غادي يوصل لو بوان بي من غادي يوصل لو بوان بي غادي يوصل لو بوان بي في واحد لانستون تي بي اللي حنا خصنا نقلبوا عليها او واحد الفيتاس في بي اللي عطاوها لينا اللي هي 25 متر بار سكوند تري بيان طلبوا منا نلقاو لانستون تي بي غادي نستعملوا هاد ليكواسيون هادي حيت هي فيها تي وفيها في صافي هاد ليكواسيون ولا هاد ليكواسيون بحال بحال هادي اصلا هي هادي الوغ عندنا في دو تي égal à tb ياك plus v0 v0 قلنا راه مشات هاد v هي vb égal à fois tb حنا ملي كنقلبوا على tb الوغ tb اش كتساوي لينا كتساوي لينا vb sur a نديرو لابليكاسيون نيميريك vb 25 sur a 3,59 et on va trouver la valeur de tb 25 plus 3,59 ياك غادي تعطينا 6,96 secondes احنا لقينا l'instant tb 4. Trouver l'intensité R. D'abord, c'est le câble l'intensité R. De force exercée par le plan incliné, c'est-à-dire la réaction. Ça fait la réaction. 1-3. Ou bien 1-4. Je nous donne le rappel. Elle a la réaction. L'intensité. R-C-C-O-I. Racine. Rx au carré ou la Rt au carré plus Rn au carré. Ça fait Rt au carré plus Rn au carré. Ou had R, un de deux composantes, un de composante tangentielle, composante normale. Composante tangentielle, il y a petit f lié à ce niveau frottement. Ça fait d'abord, il y a l'échouen, il y a un petit f lié à la F, c'est de la projection sur Ox. إذا كنتي كتقلب على Rn خاصك دير بروجيكسيون سور او y هادي توجور عقل عليها عمرك تنساها إذا كنتي كتقلب على Rt اللي هي f خاصك دير بروجيكسيون سور او x إذا كنتي كتقلب على Rn خاصك دير بروجيكسيون سور او y مزيان دابا حنايا في هاد ليكزارسيس f عاطينها لنا كنقلبوا على Rn خاصنا نديرو بروجيكسيون سور او y بروجيكسيون ديال اش بروجيكسيون ديال هاد ليكواسيون اللي عندنا هنايا p نقلبوا الورقة بحال هكايا عندنا بي بلس ار ايكال ام ا جي وغادي نجي نكتب بروجيكسيون سور او ايكغ
غادي ندير بروجيكسيون سور او y. بي غادي تعطينا بي y. ار تعطينا ار y ايغال ا ام ا y. بي y هي موان بي كوس الفا خصني نكون حافظ لي بروجيكسيون. ار y هي ار ان ايغال 0 صافي. هانتوما هنايا y هو هذا وهذا y. بروجيكسيون دو بي سور y هي هادي يعني بي y. لو سونس ديالها ديسوندونت اوبوزي مع y وهذا لونغل الفا هي هذا لونغل الفا دونك لادجاسون غادي تجينا موان بي كوس الفا وهذه ديجا قلت لكم خصكم تحفظوها. وبالنسبه ل r الا درنا بروجيكسيون سور y هي هادي هي غادي تجي طالعه الفوق هادي r y هاد r y يعني اولا r n يعني مع r y يعني بلس r y. اما بالنسبه للاكسيليراسيون فتوجور لاكسيليراسيون كتكون كونفوندي ولا كتكون باراليل مع لاكس اكس. الا كانت باراليل مع لاكس اكس كتكون بيربونديكولار على لاكس y سي تاندير 0 صافي. ايوا غادي ندي هذه الجهه الاخرى غادي تجينا r n ايغال بي كوس الفا اللي هي ام جي كوس الفا لي غادي نديرو لابليكاسيون نيميريك ديالها. عندنا هنا 56 نضربوها في 9.8 فوا كوس لونغل الفا اللي هي 23 كالكولاتريس دوغري. الو غادي تعطينا 5 حنا غادي نكتبوها 5 فيغول 86 فوا 10 على بيسونس 2 نيوتن اي دونك حنا لقينا ار ان. لا كالكولاتريس ديالها سيونتيفيك. الا بغينا نحيدو هذا المود سيونتيفيك كتكليكي على شيفت تكليكي على تسعود كدير 3 اول كتمسح لا ميموار. ما عجبتكش هذا المود ما عجبتكش هذا المود كدير مود عادي. عجبك سيونتيفيك حنا كنخدمو سيونتيفيك خصك ترد البال سيونتيفيك حيت كيما قلت لكم سيونتيفيك مثلا ها هو سيونتيفيك كدير. الا بغينا نديرو سيونتيفيك كنكليكيو على شيفت كنكليكيو على مود ياك ها هي 7 سيونتيفيك كتختار مثلا 4 لي شيفر اللي غادي تطابا في كالكولاتريس وكدير راه الا درتي غير 1 زائد 1 كتعطيها لك سيونتيفيك صافي. الوغ دابا حنا شنو حسبنا هنايا؟ حسبنا ار ان هما طالبين لنا نحسبو ار. ار اش كتساوي؟ راسين دو ار تي او كاري بلوس ار ان او كاري. شحال هي ار تي او كاري؟ ار تي او كاري اللي هي 15 او كاري بلوس ار ان او كاري اللي هي 5 فيغول 86 فوا 10 ا لا بيسونس 2 او كاري لو تو او كاري صحيح. غادي نحسبو هادي وغادي نلقاو لانتونسيتي ار. الوغ الجدر ديال 15 au carré plus 5,86 la parenthèse fois 10 au carré on dit au carré je vais dire 86 نورمالمون كنكون خدمتها بالاخر غادي تجي مهم تقريبا غادي تعطينا نفس القيمه نديرو 5 فيغول 86 2 10 بيسونس او كاري. علاش عطاتنا هنايا نفس القيمه؟ حيت هاد لا فالور بالنسبه لهاد لا فالور يعني راه حتى شي حاجه صافي. داكشي علاش تقريبا عطات تقريبا ماشي نفس القيمه اكزاكت ماشي نفس القيمه عطاتنا تقريبا نفس القيمه. علاش؟ حيت هاد ار تي بارابور ار ان حتى شي حاجه هاد لا فورس هادي يعني كبيره بزاف بارابور هاد لا فورس. داكشي علاش تقريبا عطاتنا نفس القيمه صافي. دونك كان هذا اخر كيسيون في هاد لابارت في هاد البروميير بارتي ا بي بارتي دو الاخوان بارتي دو. شنو عندنا؟ قال لك اسيدي Étude de mouvement sur le plan horizontal. Le système S continue son mouvement sur le plan horizontal B'C' par sa, pour s'arrêter à la position C. Donc, ici, il va continuer le mouvement de B à C et il va arrêter le point C. Puisque elle s'arrête au point C, c'est-à-dire la vitesse de au point C est égale à 0 mètres par seconde. C'est l'indice lourd.
Le contact entre le plan horizontal et le système se fait avec frottement, mais il y a un frottement qui est F' d'intensité F', donc il y a un frottement qui est F', l'intensité d'IA. Le mouvement G se fait étudier dans le plan horizontal B et lié à référence terrestre, considère qu'à l'IA. Le centre d'énergie G passe par le point B avec une vitesse, donc radi 12, mais le point B. Donc le point B, radi la table, est la vitesse initiale. Et d'abord, il y a une étude jadide. Tu me fais chauffer là, il y a une étude jadide, il y a un plan jadide. Horizontal, غادي نعتبر بأن هذه هي ليطا انيسيال، سيتادير بي هي فيتاس انيسيال، بي هي في زيرو اللي هي 25 متر باغ سكوند، صافي؟ En appliquant la deuxième loi de Newton, trouver l'intensité F', sachant que la composante horizontale du vecteur d'accélération mouvement G égale, on a AX' égale à moins 3 mètres par seconde au carré. Mais qu'est-ce que l'accélération négative, qu'est-ce qu'on a un mouvement, qu'est-ce qu'on a un mouvement décéléré ou bien retardé, parce qu'on a une haraka mutabata, et une vitesse radio 4 max. Enfin, alors, on a dit le deuxième loi de Newton, c'est pas la peine d'analyser le système étudié à la marache et déjà dernier. Donc, directement, la sans force extérieure est d'narrer le plan, mais les forces MAG. On a deux forces, on a P plus R égale M AG. Je n'y ai pas l'idée de l'oshmila, je n'y ai pas l'idée de la projection maintenant sur OX. Et il a brûlé qui m'a dit que nous avons un calme ou un calme ou un RT. Il a aussi un calme ou un RT, c'est des projections sur OX. C'est déjà dans la ligne. Père a dit qu'on a un qui est PX. RX égale MAX. Px غادي تكون هي 0 علاش حيت عندنا لو بلون هذه المره اوريزونتال عطيتها لكم في لي بروجيكسيون في الريزومي مي كيكون عندنا بلون اوريزونتال بروجيكسيون بي سور اكس 0 مشات ار اكس كنعرفوها هي موان اف بريم ايغال ام ا جي بريم صافي الناقص نديوها للجهه الاخرى انا اف بريم ايغال موان ام فوا ا بريم ان ريست لابليكاسيون نيميريك موان 65 فوا موان 3 وغادي نلقاو هاد لانتونسيتي اف بريم Alors, on a 65 fois 3, et le naqis va être positif, alors il y a 195 newton. 195 newton, elle dit force F. Mais bien, d'abord, on va dire une question de 2. Question 2 de Chnchigoul Kassidi Hinaya, déterminer TS, l'instant d'arrêt du système. Radin Hesbou, l'instant, les radios Slbiha, le corps, le Hinaya, TC, TC, M. TS, Pluton, TC. Un Hesbou, TC, l'instant, les radios Slbiha, le corps, le point C, il fait une radio Kaf. Il fait une radio Kaf, le Haraka Dial. Or, pour calculer TC, chassez les équations horaires. Une équation, radin Hesbou, le mondial vitesse. V de T égale à AT plus V0. دابا حنايا الديبلاسمون عندنا غادي يبدا يديبلاسا من بي حتى غادي يوصل للسي هادي انيسيال هادي فينال الوغ هاد الفيتاس كتغوبريزونتي لي فيتاس فينال يعني هي في سي ايغال ا تي سي بلس هاد في زيرو هي في بي فيتاس انيسيال صافي حنا كنقلبو على تي سي في سي مالها زيرو مشات الوغ في بي غادي نديوها للجهة الأخرى غادي تولي عندنا موان في بي ايغال ا فوا تي سي نقلبوا على تي سي الوغ تي سي كتساوي موان في بي سور سور ا وهاد ا راه هي هذاك ا اكس اللي حسبنا قبيله نورمالمون ا بريم الوغ غادي تجينا موان 25 سور موان 3 وغادي نلقاو تي سي شحال كتساوي موان 25 سور موان 3 كتعطينا 8,33 سكوند صافي 8,33 سكوند هذا هو الكيستيون 2. Maintenant, on va passer à la dernière question faite de l'examen. Dernière question faite de l'examen qui veut déduire la distance BC. On va calculer la distance BC. Fini la distance BC. Il y a ici. Il y a ici. Jusqu'à ici. Calculer la distance. La distance, qu'est-ce que c'est l'équation horaire du mouvement. Il y a x de t, que c'est n de mi a t au carré plus v0t plus x0. Et x qui se représente la position et la position. Position finale, il y a xc. L'abscisse position finale. Égale 1 demi
A TC au carré plus V0 هي الفيتاس إنيسيال يعني هي VB. Alors, on a dit qu'il y a VB fois TC plus XA, X0 هو la position de l'abscisse initiale, اللي هو XB. XB. نقدر هنا ماشي نقدر راه نورمالمون في لينونسي هما عطاونا XB إيكال أ زيرو ولكن حنا نقدو نسميتو هاد XB اللي سوا يعطيها لك زيرو سوا يعطيها لك كتساوي زيرو عندها الحل هاد XB نديوها للجهة الأخرى غادي تولي عندنا XC مو XB إيكال أن دومي ATC أو كاري بلوس VB فوا TC XC مو XB هي لا ديستونس BC كتساوي أن دومي ATC au carré plus VB fois TC. Je vous casse par l'application numérique. Application numérique, donc 1,5 fois moins 3 fois 8,33 au carré plus 25 fois 8,33. Casse par l'application numérique. Application numérique, on a cassé 0,5 fois moins 3 fois 8,33 au carré, 33 au carré, plus 25 fois 8,33. 104,2 mètres. Alors, il y a la distance baissée. La distance baissée. اللي غادي يقطعها هاد سكيور من لو بوان بي حتى لو بوان سي وغادي يوقف في لو بوان سي وغادي يوقف في لو بوان سي صافا الاخوان الو كما كتشوفوا هو امتحان ساهل ما فيش شي اشكال باش يجي باش يجيني هاد الامتحان ساهل واي امتحان كيف ما بغى يكون خاصني نميتريزي لي بروجيكسيون ونميتريزي هاد لي زيكواسيون اورير نكون كنعرف نستعملو صافي دونك مازال عندنا ان شاء الله امتحان واحد اخر بحال هذا غادي نخدموه كوم ابليكاسيون ديال لوا دي نيوتن فيديو جديد فيديو جديد ان شاء الله الوغ نخلي لكم الراحه كان معكم الاستاذ يوسف اقودات تهلاو فراسكم بون كوراج والله يوفقكم